بودور. بئشینجی معنا، آغالار، بونو دا بیان ائدیم، ختم ائدیم. دئدیلر، یعنی، علی حرف، علی حافة. ایکی بیز تورکمنجه دئیه‌ریک؟ کنار. دئدیلر، داها داغین کناری اولسون، او ای شئیین کناری اولسون. دئدیگینیز سیز دئیه‌سیز. دئدیلر، بیر شئی، بیر شخص کناردا دوردویسا، ادنا بیر حرکه دوشوردر اؤزونو یوخسا یوخ؟ دوشوردر اؤزونو. دئدیلر، عیناً او زامان ای او اینساندا ایمانی اگر ضعیف اولدویسا، ای بیر سبب نه ائدر اؤزونو؟ ایمانیندان ائدر اؤزونو، وازگئچدیرر اؤزونو. و او زامان کی گؤرنده بو طایفه، انه دونیا اوزونه گولدو، دونیانین خیر خیراتینا توتوندو، اطمینان ائدر انه، اعتقاد ائدر انه بو نه‌دیر؟ دلیلدیر دینین حقانیتینه. یوخ، والله، او زامان بیر مشکله‌یه اوغرایاندا دینی ترک ائدر، گئدر. دینی ترک ائدر. بیر قضیه وئردیلر بونا. سعید ابن خدری بیر گؤزل قضیه نقل ائتدی، بونو دئییم، ختم ائدیم. دئدی، بیر یهودی ایسلام اولدو. ایسلام اولاندان سونرا کور اولدو. اوغلو اؤلدو، اموالی گئتدی. گلدی پیغمبر یانینا. دئدی: «یا رسول الله، اقلنی.» اقلنی بیلیرسینیز نه‌دیر، آغالار؟ بعضی کره بیر دوکاندان گئدریک، بیر نه‌دیر، شئی مئی آلاریق اؤزونه. ایندی مثلا بیر قمیص آلدیق. بیر قمیص، بیر پونتور آلدیق، آپاردیق ائوده، باخدیق، آرواد بگنمه‌دی. آرواد بگنمه‌ینده اؤزونه، دئینده آدام ایسته‌ییر خوش دئییل، اؤزو گلدی دوکانا نه دئیر؟ دئیر: «بلکه بونو منیم اوچون دؤندره‌سک. دؤندره‌سک، پارامی وئره‌سک، سنکی سنده، منیمکی منده.» بو دا عیناً بونا نه دئیه‌ریک؟ اقاله دئیه‌ریک بونا. بو دا گلدی، دئدی: «یا رسول الله، اقلنی.» یعنی نه‌دیر؟ یعنی ایسته‌ییرم ایسلاملیقدان دؤنوم. سنکی سنده، یا رسول الله، منیمکی ده منده. پیغمبر دئدی: «ایسلامدا اقاله یوخدور.» ای، دئدی، نه اوچون؟ دئدی: «اقاله ایستک ائده‌سک.» دئدی: «یا رسول الله، من بو دینه گئتدیم، دینه گیرمه‌ییمله کور اولدوم. اوغلوم اؤلدو، اموالیم دا گئتدی.» باخین، پیغمبر نه دئدی اؤزونه؟ آغالار، درسدیر بیزیم اوچون. دئدی: «یا یهودی، ان الاسلام یسبک الرجال کما تسبک النار خبث الحدید والفضة والذهب.» دئدی، نئجه بیر انه نه‌دیر؟ آتاش ایکی دمیری قویاندالار اؤزونه، گوموشو قویاندالار، آلتینی قویاندالار اؤزونه، پیسلیگینی آپاریر، صاف ائدر اؤزونو، ساغ آلتین ائدر، ساغ دمیر ائدر، ساغ گوموش ائدر اؤزونو. ایسلام دا دئدی، اینسانی بو شکیل ائدر. عیناً او آتاشا کیمین، انه ساقل ائدر اؤزونو. ایکی نانجا گناهی وارسا، ایکی پیسلیگی وارسا، اونو گناه پیسلیک ده آغالار، نانجا گناهی وارسا، پیسلیگی وارسا، اونلاری بوتوندن آپاریر، صاف ائدر اؤزونو.